خیر سر، انت حال احوال جوڑ ارے؟ طبیعت، علاقہ؟ خیر شکر ءِ۔ اینو ہرانگ پیش تنگانس؟ اینو پانہ بلی آ کان چکر اس، چار جمعہ ہنتنن آ تہ۔ ولدا گلہ کرے کہ بھائی بفیری آ ننا؟ ہاؤ، ظاہر ءِ گلہ کرو، دا چار جمعہ ہننگ متنے۔ ننا مصروفیت آک، دا ننا کاریم، بلہ نا گلہ غاک ننا حیران امر کن۔ جی ہاؤ۔ ہاں؟ جی ہاؤ، واقعی۔ تو خیر، بلہ نا گلہ اینو پورا کرو، اینو یہ؟ ہاؤ، اینو تیار۔ بلہ کباب نا بھاز شوقین ءِ۔ ہاؤ، اونا است ئنا خواہش پورا مریک۔ انتئے کہ خلقی ءُ بندغ اسے داڑے ولا۔ جی ہاں۔ سو انسان ءِ انرجی نا ضرورت مریک نا، طاقت نا۔ جی ہاں۔ تو نن پانہ کہ اینو اونا فرمائش نا مطابق کباب اس بھی دینے کہ تہ۔ ہاؤ، یکو پارے کہ سر کن کہ کباب اس۔ نہ، درو ملخ تو کال کرفے کن اسٹ سے آ۔ ہاں نا۔ پائے بفیسہ باوہ چار جمعہ ءِ کہ حساب پورا کرینے، خننگ تنس۔ ہاں نا، او تو پکا ءِ۔ ننا وعدہ ئسک کہ اسہ ارا جمعہ غا ملاقات کروئی تو تہ۔ لیکن مفک، کاریم ننا زیادہ ءُ، پانہ اینو کان خننگ تہ۔ ہاؤ، اینو کان اللہ خیر کے خننہ تہ، کچاری اینو علاقہ تہ پرپک دری ءِ۔ جی ہاں۔ ٹھیک ءِ، ولدا پرپک دری جاگہ نا تہ پن چاسہ انتے، گاج کالونی۔ گاج کالونی، ہاؤ۔ ہمو یلی آ علاقہ ءِ۔ یلی آ، how. How. بلہ کہ اینو شئیر اس خلوئی تمونے۔ ہاؤ، جوڑ کرینو نے کہ تہ گانا منٹ بس پانہ تا اینو اللہ خیر کے۔ بلہ نہ کنے یاد کیک، نی بھی بلہ یاد کیسہ۔ جی ہاں۔ ہاؤ بھائی۔ بلہ دلچسپ ءُ بندغ اسے ماشاءاللہ۔ جوان اسے ماشاءاللہ، سادگی تہ دوست بریک۔ سادگی، جواننگا ہیت آک تہ مست ئنا۔ جی ہاں۔ معصومیت تہ بندغ ءِ بھاز دوست بریک۔ ہاں، واقعی۔ چاہسس ہرا ہیت ءِ کیک بالکل مطلب است it cake تہ۔ جی ہاں۔ ہمو خاصا چنکا چنا بندغ ءِ دوست بریک ہندن یا اونا معصومیت ءِ۔ جی ہاں۔ اوٹی ہچو ہمو ایکٹنگ میکٹنگ مفک، دا بھی ہندن ءِ۔ ہندن ءِ واقعی، ہاں۔ اور بالکل ہمو سادگی تہ، زیبا غا ہیت آک تہ مست ئنا، اور دا کل تہ بندغ ءِ دوست بریرہ دا وجہ غان۔ ہاں، مہر آک تہ دوست بریرہ۔ جی ہو۔ بس اینو اللہ خیر کے کان ای آ تہ چکر اس۔ ولدا تینا ہرا کہ مست ئنا پیرنگا بندغ آک اوفتو بندغ تول بش کے۔ جی ہاں۔ دا خاص کر نوجوان آک اوائڈ کیرہ، پائے تول پن دادے دے ننا ٹائم ضائع مریک، لیکن دافتو ٹائم ضائع مفک۔ ہاں، واقعی۔ اسٹ تو دا دانائی و عقلی و ہیت کیرہ۔ ایلو کہ ارے ولدا معصومیت آ بندغ ءِ دوست بریک، اوکا علاوہ کہ ارے ننا ذمہ داری جوڑ مریک دا تینا بھلا تا عزت ءِ کین۔ جی ہاں۔ او خوش مسو، ہندن سمجھ اللہ خوش مس، اللہ خوش مس، ہندن سمجھ نن کہ پن انت۔ جی ہاں۔ ہر گڑا ننے ملا۔ بے شک، بے شک۔ اور چنکا چنا نا تو محبت کروئی ءِ، شفقت کروئی ءِ اور بھلا بندغ نا عزت ءِ کروئی ءِ۔ جی ہاں۔ دا ننا زیہا انتہائی لازمی ءِ۔ جی ہاں۔ ٹھیک ءِ؟ جی ہاں۔ اسہ کہ بھلا اولیکو چکر آ ہنان نن پانہ نن ولدا ہنوفن، لیکن ولدا اسہ بھلا نا ماشاءاللہ ہیت آتے ٹی ہندنو کشش اس ارے۔ ہاں، واقعی۔ ننے چکک تینا کنڈا۔ جی ہاں، مہر ارے تہ بھاز۔ ہاؤ۔ ہندا خاطران نن کانہ یا چکر خلینہ۔ جی ہاں۔ اور ولدا خنسہ مست ئنا ہیت کیک، براہوئی ہندنو لفظ استعمال کیک کہ بندغ نن بنتنن تا۔ بفسہ، جی ہاں۔ ننا سمجھ ٹی بفسہ، ولدا نن ہرفنہ تا بھائی دا انت او پائے، دا اسہ وار اس پارے۔ جی ہاں۔ کہ بھائی کن کہ کباب اتنو سیبا بھلا، ای تو ہننگ ٹی اسٹ کرخا۔ ہاں۔ دا وجہ غان کہ ارے ہننگ متو، the fruit آتے ہلک۔ پائے نیاز بند اٹ۔ ناز بند، ہاں۔ ناز بند ای حیران مسٹ، دا ناز بند انت اسے، اولیکو چکر دا بنگسٹ دا لوز ءِ۔ جی ہاں۔ ولدا ای ہرفیٹ ناز بند ہمودے پارہ کہ بندغ شدید خواہش ءِ پارہ اسہ گڑاسے کہ۔ ہاں، ہرانا خواہش مرے۔ اور خاص کر سو کہ بندغ نا خواہش مرے کننگ کہ نا۔ جی ہاں۔ اودے خاص کر براہوئیک دا ناز بند پارہ۔ جی ہاں، مطلب او دا لوز ءِ کہ ارے بھلا غا ہیل کریٹ۔ خیال غریب نا کتنو۔ ہاں؟ او خیال ءِ تہ کتنو، دا اونا پیرنگ آتا خواہش تو ہمو سوئے کباب ءِ۔ جی ہو۔ تو دا لوز دہننگا لوز آتے بندغ ہیل کیک یا دا۔ جی ہاں۔ ولدا بھلا نا شئیر تے وخت اس بنسہ مر مزہ تیرہ تفسہ نے۔ مزہ تیرہ واقعی۔ نی بھی شاعر اسے اس، بھلا بھی کم مف نے آن۔ ہاں؟ بھلا بھی شاعری کیک جوان، اینو شاعری۔ دریائے گاج ءِ بھائی۔ ہاں نا۔ ہاؤ، دا گاج ہمے منچور جھیل آ کائک، سندھ ٹی ملک۔ ہاؤ، دا بھلو جھل اسے دا پک مریرہ، دا داکا ولدا کٹانا جھل ملک تو، تا کوشک ئنا جھل ملک، دا ولدا کائک گاج۔ گاج، ہاں۔ ہمیڑے منچور جھیل، دادو ہرا ارے ڈسٹرکٹ۔ جی ہاں۔ ہمیڑے کہ ارے ملک۔ اوڑے گڑا شکار، مچھی، شغل آک دا مزہ مریک اوڑے۔ ہاؤ، دا کہ کانہ بلی نا ہلینہ کچاری ءِ۔ ہاؤ۔ اوکا ولدا است خواہک پانہ اینو مچھی اس مرے، شکار اس۔ ہاؤ یار، اونو اگر مہربانی اس کیس تو نا بھاز۔ جی ہاؤ، جال ہرفینو، نن پانہ مرے مچھی نا شکار اس۔ انتئے نی مولہ نا بندغ اسے اس، نی مچھی شکار ٹی ماشاءاللہ بھاز ماہر اس۔ ہاں، انشاءاللہ ہلینہ مچھی بھاز انشاءاللہ۔ دا ہرا عمر آن مچھی ہلنگ شروع کرینس نی؟ ہمے چنکی آن، بچپن آن۔ ہاؤ نا؟ جی ہاؤ۔ مولہ نا دیر تیٹی چا تار بھی کرینس، مچھی ہلکنس؟ تار کرینن، جال اٹ مچھی ہلکنن۔ مچھی دہنو اگر بھلونگ نا دیر آ ننے ہلیس تس تو بھاز نا شکریہ۔ ہاں، ماشاءاللہ، ارے ننے مچھی نا تجربہ۔ اوڑے عام بندغ تو ہلنگ کپک، ہمو نے امر ماہر اس مرے گڑا ہلنگ کرو۔ جی ہو، ایہن آک تپسہ، پہہ مفسہ۔ ہاں۔ ہرا ہلکنے جال اٹ مچھی تو گڑا او چاغک ہلیک۔ واہ واہ۔ جی ہو۔ داسہ زیدی نا علاقہ ٹی ہننگ ٹی ان۔ ہاں، دا زیدی ہے، ماشاءاللہ۔ داسہ کہ ارے دا مس زیدی۔ مونی داسہ بریک کنے لیک ہمو پرپک دری نا ہمو کراس۔ جی ہاں۔ والا مونی کہ ارے ننا بلہ ءِ۔ بلہ تو گڑا ہیت و گپ اس ٹران اس مرینو۔ جی ہاں۔ انتئے او نن کہ زہیر کرین، نن بھی اوکے تو زہیر کرینن نا۔ ہاں، نن بھی زہیر کرینن ایکے تو۔ چاپ اسہ دو اٹ تو مفک۔ ہاں۔ ارا دو اٹ او نن کہ زہیر کرین، نن زہیر کرون، گڑا ہنونی آ تہ نا۔ ہاں، گڑا مہراک زیادہ مرور۔ مہراک زیادہ مرور۔ مہر ءِ مہر چکک۔ جی ہاں۔ لو بیگیٹس لو، انگریز آک پارہ۔ ہاں۔ ہاں۔ اور زیدی بھاز خوبصورت علاقہ سے۔ ہاں، خڑک کرینن ای آن تہ، بس اللہ خیر کان سر مرین تہ۔ اللہ جوڑ کے غریب ءِ۔ جی ہو۔ اونا مہراک اینو ایسنو ننے۔ ہاؤ۔ کان خنن تہ۔ اچھا، داڑے ولا کھری آ خن، انت ٹی دا کوپہ غاتا کھلی اخہ زیبا خننگرہ۔ بھاز او مست ئنا واقعی اسو۔ کھلی اوفتا کھر اسک، اینگان اونا کوپہ ٹی کھلی اسک، لٹ تہ اسک۔ لٹ تہ اسک۔ بس۔ نہ، ہراتم کھری آ کھلی تو خن، کھلی تو خن گڑا بلی استا بریک۔ بلی استا بریک، ہاں، واقعی۔ ایلو زیبا غا مونا گدان۔ او گدان بھائی۔ ہاں، واقعی۔ مست ئنا تو ہندا گدان آک مسنو نا۔ اچ ہلی۔ اچ ہلی یاد کرینے ننے بلی۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ اینو یار ہندنو شعر اس تو بلک کہ خلک۔ ہاں، اینو ہراٹی ہلی مرے، کھر مرے، دا کھرے اودے اور بزگلے ہو۔ جی، دا بزگلے۔ یار، کھری آ تو ملنگ اس مف ہندا تو یار۔ ہاں، ارے تو تہ۔ دا بھی کھری اسے۔ ہاں۔ او بو کھرے بھائی زیبا غا، ہاں؟ ہاں۔ ہاں؟ اے تو کان ملن بھلا تو۔ دا کبا، دافتے۔ طبیعت جوڑ، کھرے نے خنان؟ نائے؟ ہاں؟ ہرانگ دننگ ٹی استا؟ ہرانگ دننگ ٹی اس کھرے؟ ہاؤ؟ ولدا دیسہ تا ہرانگ؟ اراغا؟ گڑا ہراڑے رہینگسہ؟ ہاؤ؟ ماشاءاللہ۔ اصل زندگی نما ءِ خوشحالی نہ پریشانی نہ غم، ہاں؟ ہاؤ، شکر کے انسان، شکر کے واقعی۔ چلو، دعا تے یاد کیس۔ میل کتا۔ السلام علیکم۔ جوڑ۔ اے نمبر جوڑ رے۔ ہرانگ ہننگ ٹی ارے؟ ہو، ہرانگ دیرے داسہ؟ صوب نا مال پیش تنگان رے۔ ولدا شام ئنا ضرور تا۔ ہاں۔ دا ارا کھر اسٹ اسے۔ اسٹ نا اسٹ نا ءِ۔ دا اوار تمر گڑا کہ امر بررے دا۔ چارے تا۔ دی۔ دا ہرا جاگہ سر؟ دا داسہ پرپک دریا کسر کائک۔ ہندا کا ٹن کیک، ہاں؟ ہاؤ۔ ماشاءاللہ، ہندا دے کسر بھلہ نا۔ ہندا دے داسہ کانہ مونی۔ بھلہ خڑک ءِ۔ ہرنہ تا اگہ مس ٹھیک ءِ۔ مطلب اینگ آن۔ فون اس کرفیسس عزیز کہ برک گڑا ہرن تہ۔ مرو بھازی۔ انتئے ای اینو نا پاریٹ تہ کہ بروٹ۔ دا بھائی سیدھا کسر کائک۔ اے مونی آ دکان تا رہی آ شاید مرے۔ ہرن تینا بلی ءِ۔ خنن مچہ زہیریس۔ ہرن بلی ءِ، او تو کلی ءِ۔ صبر کس، کس تو۔ بلی، السلام علیکم۔ خیریت؟ سلام، دانگ بفیس، the road ءِ دانگی بفیس۔ یسار کسر مچ پانا دین تا۔ اینو مر بسنو سلا۔ ووٹ آک چٹار، نی داسکان داڑے کس۔ داسہ نتیجہ نا انتظار ءِ کیسہ۔ پا مخلوق کٹا کٹفے، نی داسکان ہنداڑے۔ اس کتویس؟ زکریا اس۔ ای تینا رست کے۔ او، نن تینا، واہ، ولی رست کے۔ نن تینا وعدہ نا مطابق بسن۔ او، کنتو جمعہ نا دے، جمعہ نا لو دے وعدہ کریس، او۔ بسس۔ درو جمعہ اس۔ درو جمعہ اس، لیکن جمعہ نا دے گھٹ مرے نا۔ او، الو پین تین دائی دونی کا پارس پس برام سے کاوہ۔ او جو۔ او۔ گٹ اسٹ۔ ای پاوہ بریسی پیشی ما چھٹی کیوہ کاوہ اراغا۔ جیو۔ تینے خبر ءِ، اینو است توننگ کتور پاوہ بریو جوس اس ہلیو کنے اودے۔ داسہ ہلینہ تینا نے، جوس ہلینہ تینا نے، اینو ایسنن گڑا تینے کباب آتے نے۔ او نا۔ ناز بندوس کباب نا۔ او مالا۔ تم ننگاڑ کی تینٹ کرینا۔ نہ، پین جوڑ اس، طبیعت۔ او شکر ءِ، خیر والا۔ صحت نیمہ مسنے۔ اللہ شکر ءِ، داسہ جوس اس کنگن مچہ جوان۔ ہو نا۔ داسہ فروٹ ایسنن نکنے۔ ہو۔ مالٹا، کیلا، کباب، اچھا۔ داش ئنا ارغ۔ داسہ ہراڑے تولن داسہ حال احوال آک مریر خنتنن نے۔ داسہ داڑے۔ ہو نا۔